کیا بات ہے جناب چوہدری ظفر اقبال بابا گوندل چھپاونا صاحب میں انہوں سر دلی پوائنٹ مار دی حاصلہ فلائی دی زندگی آن چوہدری ظفر اقبال بابا گوندل چھپاونا صاحب اللہ پاک جناب دی زندگی دراز کرے برائے انہوں سر مدلے پانے وار بائی نام پیر سید مصطفیٰ کی نامی صاحب آلمارو پیر پتھان چوہدری طارق ابراہیم گندل ولی کا سنہی تے مجود تشریف یار جناب سید عظم شبا شرابی صاحب ان شامہ تھوڑی دیر جوا جی واہ جی واہ علی جاتھ جنرال مقابلہ ہوں گے جی اس سمجھ جناب دے سامنے علی سائی اور علی جاتھ ایک میر سار جی اے بھائی جان موٹر سیکل پچھے آتا ہو یار کوئی کھلاڑی بھڑی وجہ تو زخمی ہو سکتا بھائی جان پچھے کلا مہربانی کی دونوں سائیدوں تو بھائی جان موٹر سیکل آگے نہیں ہوں مجھے پیر سید حسن شاہ شرازی صاحب کیا بات ہے جی ویلکم کر دے جی پیر حسن شاہ شرازی صاحب جناب نے ویلکم پیر مصطفیٰ گیلانی صاحب آنے میں پیر پتھان بلال چیتا آجا بھائی محمد بلال چیتا سے فتحی تھی ہو جی بڑی مہربانی جناب علی نبی اولاد دی سید حسن شاہ شرازی صاحب جناب نے خوش آمدید رکھنے دی بہت مشرف بنا شکریہ میں پھر جناب علی نبی اولاد علی دوسری صاحب پہ دوسری سائیڈ دوسری پڑے کی پائی بندی ہے بڑی مہربانی ایڈو پیر چوہدری شراز احمد گوندل امدانا صاحب ایڈو پیر چوہدری شراز احمد گوندل امدانا جناب نے ویلکم چوہدری ظفر اقبال بابا گوندل چھپاونا حسیب کھوڑا اور ساجد کنگ حسیب کھوڑا اور ساجد کنگ دے نال مقابلہ واہ جی واہ زوردار تالیاں چوہدری ناصر اقبال گجر فخر گیلو ہم میرا گجرا سرفرست سیال واسو گوندی کلب کیا بات ہے بہت ہی شاندار بینڈ کی چوہدری الیاس بابر گجر صاحب بڑی مہربانی جناب علی نبی اولاد علی زندہ باد بہت ہی شاندار بینڈ جی گوندل کبڈی کلب صحابہ دی ٹیم نے جوڑیا جی دوسری سائڈ تے محمد بلال چیتے دی پئی ہوئی جی گوندل کبڈی کلب صحابہ جی راگب راجپوت توک داؤد کبڈی کلب دی ٹیم محمد بلال چیتا چوہدری ظفر گوندل بلال والا شاندار شاگرد بلے بلے ہلی چٹے رنگ دا لگوٹا زوردار تالیاں بڑی مہربانی جناب تقریب دے مہمان موسم والے نبی اولاد علی سید حسن شہباز شرازی صاحب جناب نو ویلکم سر بیاد مشرف مگنوں کیا بات ہے پیر مصطفیٰ گیلانی صاحب والمارو پیر پتھان چوہدری طارق ابراہیم گوندل صاحب بڑی مہربانی چوہدری ظفر اقبال بابا گوندل چھ
مدانا صاحب بیٹھو پھر چوکری گوندلا مدانا سدائی تے موجود ساڈے مہمان دی ہر بشر مرون جی بڑی مہربانی جناب سید علی بارو صاحب جناب نو خوش آمدید اپنے دوسرے صاحب دیکھو جی خان عالم خان دے نال مقابلہ ہو رہا ہے واہ جی واہ خان عالم خان گوندا کبڈی کا سوا زندہ باد خان عالم خان آ جا بھائی آ جا کیا بات ہے خان عالم خان زندہ باد پوائنٹ آفر کر کے جی پوائنٹ ہے جی ٹھیک نو کبڈی کلب دا ماشاءاللہ جی اس سمے جناب کے سامنے چوہدری طارق ابراہیم گوندل ولی کا جناب نے خوش آمدید اپنے بڑی مہربانی نال موجود آدے نبی اولاد علی پیر مصطفی گیلانی صاحب عالمانو پیر پٹھان شکریہ ادا کر شکریہ ادا کرتے ہیں جی گولڈن سلمان سر بھائی افضال سر دھوتر چودھری غلام عباس تارڑ الجزیرہ پینٹ خالص پینٹ چودھری اسامہ زہیب تارڑ صاحب مار یسین ولائی صاحب آل آف اٹلی چودھری ساتھ آبار افتارڑ صاحب آل آف یونان بڑی مہربانی گولڈن سلمان سر بھائی افضال سر دھوتر چودھری غلام عباس تارڑ الجزیرہ پینٹ سٹور چاکل اسامہ حال سپین چودھری اسامہ زہیب تارڑ مار یسین ولائی خال آف اٹلی چودھری ساتھ آبار افتارڑ حال یونان جی لو جی پہلے آپ کے اختتام سے ساری مہمان ٹیم دو گلاؤ کبڈی کلب کے 11 پوائنٹ جبکہ گوندل کبڈی کلب صحابہ کے 20 پوائنٹ تالیاں لے کے نہیں 11-20 کا مقابلہ جی بڑی مہربانی مہمان موسم مہمان خاص مہمان خصوصی ستیج موجود ہیں بیان شکر گزار جی کیا بات ہے جناب عزت مال چودھری افضال احمد گوندل مدانا صاحب بڑی مہربانی ایڈوکیٹ چودھری شراز احمد گوندل مدانا ستیج سے موجود چودھری ظفر اقبال مدہ گوندل شمانا ہائے ہائے کیا بات ہے جی دوسری سائڈ سے خان منگل خان ماشاءاللہ جی اے نہ پٹھانا بھی پیچھے تھڑا چھڈیا کوئی نہیں او خان منگل خان ہے خان امان اللہ خان زندگیاں دوسری سائڈ سے خان منگل خان کیا بات ہے خان منگل خان آ جی خان صاحب آ حسین کھڑے بھی کوئی ہوئے ریڑ پارے شریف دا مالک پتا مجھے جان سن ڈولیاں دیمان لوکی وکھڑ کھڑ کھڑ کے لوکی وکھڑ چڑ کر کے لوکی وکھڑ پتاں دے پار ماں کھیڑ کے بڑی راجب راج کھوڑ دے نال مقابلہ ہو گیا جی واہ جی واہ سنے دو کلوب کے بڑی کلوب دے ٹیم ہے حسین کھوڑا اور راجب راج کھوڑ کچھ کرتا ہویا آجا بھئی آجا سنائی تھی آبھئی سامنے مہمان موسم دلی طور سے مشہور ممنون جی پیر مصطفیٰ گیلانی صاحب عالمانو پیر پٹھان میں اناؤنسر دلی 1000 دی حوصلہ افزائی دلی طور سے شکر گزار جی سنائی تھے موجود سامنے مہمان موسم علاقے دی جانی پہچانی شخصیت پیر مصطفیٰ گیلانی صاحب عالمانو پیر پٹھان دوسرے سیر سے حدیث آئی علی آجا بھئی چودری جاؤزہ مصائی صاحب دلوں میں چشم ماشاء اللہ جی دوسری سائر سے محمد بلال چیتا چیتے رنگ ڈال گوٹا اس سمیں دیکھو جی مقابلہ ہو گیا ساجد کنگ دینا محمد بلال چیتا ساجد کنگ واہ جی واہ کیا بات ہے اپنے پیر دلی نکھا دا پائر جوڑ بھائی جی ممنون ہے جناب پیر مصطفیٰ گیلانی صاحب چودری طارق ابراہیم گوندل ولی کا دونوں نے مانے طرف آجی مبنے گے کہ قدار دی حوصلہ افزائی چودری ظفر اقبال مدہ گوندل چھمونا صاحب برینڈ آف پاکستان برینڈ آف چھمو میں انہوں سردلی پانے دار دائی نام ممنون ہے جناب ستائید ہے موجود سید حسن شراج شرانی صاحب اللہ پاک جناب کی زندگی طرف دل سامنے میں مانے خصوصی پیر سید حسن شراج شرانی صاحب تیرے بکھیا میرا حاج ہو ہندہ شامہ جاگ تجید آبتے ساتھی سجر دوائے لگنے میں سردار تجید آبتے شامہ جاگ تے دھیر مکار ہونے کھلا نار تلی آبتے شاہ جی سانو اتنے کافی یہ قسم خدا دی ساتھا سجر تجید آبتے لو جی علی جاٹ نے بہت ہی شاندار پوائنٹ حاصل کیتا علی جاٹ آجا علی جاٹ آجا کیا بات تیری سمان بنائے چلا ماشاءاللہ جی شاندار شکر ہے اس نے علی جاٹ آو جی گوندل کبڈی کلاو صاحبہ نے ٹیم اتر پہنچی بہت ہی شاندار پوائنٹ دوسری سائر سے خان امان اللہ خان اس نے گوندل کبڈی کلاو ہائے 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 سجے آمان دے سے
دوسرے سائیڈ تے علی سائی دی پے پھر ایک ہوک ڈاؤن کبڈی کلب دی پرلی کمی تے علی رضا پتی دوسری کمی تے رضوان راجو مغل علی رضا پتی محمد بلال چیتے دا چھوٹا ویر بلے بلے ہن دی ایل سی ایل لگ گئی نا جبرے لگے جو نہ روکے حکم دے شرطاں لا کے بیٹھ جاندے تانے مارے کہندے پھر او میچ تے بیٹھ جاندے مادے اڑیا جندے پھڑیا بوت نہیں چھڈیندا پھڑیا بوت نہیں چھڈیندا دوسری کمی زور دا تانے بڑھیا اسے مہینے دی 19 تاریخ انٹرنیشنل کبڈی شو میں ہون جا رہا جی بوڑا شریف دی سرزمین تے بوڑا شریف دی سرزمین تے 19 تاریخ دا پروگرام انشاءاللہ جی شاہراہ لوک گھر کبڈی بنائی دے نال کبڈی دا بڑا تگڑا پروگرام اسے مہینے دی 19 تاریخ ساجد بوندر کبڈی کلب دے کیمت طرفو جی اوپر پلیئر کیا بات ہے عبداللہ ملک سے بلال موسن پیلو اسحاق بٹو اور نشائی حیدری کبڈی کلب بانگڑ دی کیمت طرفو جی انٹرنیشنل کبڈی پلیئر علی ولایت رانا کمل اور راجا دو سرور کبڈی کی جنگ ہو جا رہی ہے جی اس مہینے دی 19 تاریخ کو نگم ہو ماشاءاللہ جی پورا شریف نے کر دیتے دوسرے سیر تے خان منگل خان دا مقابلہ اس سڑے علی جٹ دے نال مقابلہ ہو گیا جی حمزہ دے نال مقابلہ ہو رہا جی حمزہ نے ٹچ کرتا ہویا اپنی ٹیم دے لکھا دا پوائنٹ جوڑیا راجا خان منگل خان دو گراؤنڈ کبڈی کلب دی رضوان راجو مغل اور علی سائی دے نام ہے علی سائی دے بہت ہی شاندار پوائنٹ جوڑے دی بیاض مشرف امنون جی ایڈوکیٹ جناب چوہدری شراز احمد گوندل مدانا صاحب چٹے کپڑے دے جڑے رات عمر گلا نام سے عبد نام دے ایڈوکیٹ چوہدری شراز احمد گوندل مدانا صاحب چٹے کپڑے دے جڑے رات عمر گلا نام سے عبد نام دے دکھ رنگ دے اوکھیاں بڑیاں دیکھو جی سمے بتاؤ گا کہڑے کھلاڑی نو ٹچ کرتا ہے اس سمے کبڈی دی جنگ ہو رہی ہے جی علی رضا پٹی دے نال مقابلہ ہو گیا خان منگل خان نو ٹچ ہویا ہے دوسری سائیڈ پہ ممنونہ جناب گولڈن سپانسر بھائی افضل خیر بھوتر چودھری گلاؤں مبا سارا الجزیرہ پینڈ سٹور ہال سپین چودھری اسامہ زہیب کارل سے مار یسین ولایت ہال بٹلی چودھری ساتھا بار افضل سے مہد اب جنان اللہ پاک جناب جی سینگی جناب کرے زندہ باد اصحاب ماشاءاللہ جی آسان سائی زندہ باد دوسری سائیڈ سے محمد بیران چیتا بامل کبندی کمال سارا لے جی مطرفہ نیے سانے بھائی ہوئے ریڈ ہے جی مقابلہ ہو گیا راگ افراج بھون دے نال راگ افراج بھون کر محمد بیران چیتا بلے بلے چودری ظلفکار گوپن دلوارا جناب دا شردہ شگرد ہے جنگ ہو رہی ہے جی سپر ستار لے گئے سپر ستار محمد بیران چیتا آجا بھائی محمد بیران چیتا جی ہو چودری ظلفکار گوندل دل لوانا جناب دا شردہ شگر اپنے ٹیم دلی لکھا دا پائٹ جوڑ دا ہویا دوسرے سائٹ دے انہیں سائزی پائی ہوئے ریڈ اور نہیں کرنے کی جاتا ہے نال رضوان راجو منگل ہے نال حمزہ ہے دیکھو سمے بتاؤ گا کیڑے کھلاڑی نو ٹچ ہوندا ہے اس سمے جی ساکا بن دی لوانا ساڈا بہت ہی پیارا جیل ماشاءاللہ جی کی کف کبڈی مولوی ریاست نے کیتا ہے اوتے کالے میدان نہیں ناکنا باو بولا کافی شاندار پوائنٹ بولا بس گوندل گوندل سے بول دی بولا بس گوندل سے باجو واری وائے سمے خان امان اللہ خان مہمانوں میں لائیو چلانے والے ویر نو سٹے تے بلا رہے سر چھوٹے نوٹ نال او دی حوصلہ افزائی نہیں کرنے پوری دنیا اس میچ نو لائیو ٹیلی کاسٹ کر رہے بھائی افضل خیر بھوتر صاحب سٹے تے او جی بھائی افضل خیر بھوتر صاحب سٹے تے خان امان اللہ خان واری وائے زور دار تالی سارے مہمانوں کو گزارش کر دیں گے سدیم دی چھوٹے نوٹ نال سر حوصلہ افزائی نہیں کرنے پوری
ਜਾਓ ਜਾਓ ਜਾਓ